سید ریفرنس لائبریری ءِ جیڑہ یک بزاں سئے پروجیکٹ کہ پیداک انت گڑا لائبریری جند مسمار بیگ ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ ڈاکٹر صاحب، شما یا کہ شمئے کابینہ ءَ اے درگت ءَ چے فیصلہ کتا؟ ما کہ کورٹ ءَ شتگیں واجہ، کورٹ ءَ گڑا چونکہ اے ڈاکومنٹس لوٹتا، مارا ڈاکومنٹس نہ بیتا ریفرنس لائبریری ءَ، گڑا لہذا مئے پٹیشن خارج کنگ بیتا۔ جنرل باڈی ءِ سنگتاں اکثریت ءَ فیصلہ داتا، بلکہ 99 درصد ءَ فیصلہ داتا۔ اگر شمئے لائبریری ءَ پروشنت، گڑا باید سرکار مارا متبادل جاگہ بدنت۔ ڈاکٹر صاحب، شما مارا اے گوشت کنت کہ شما کجام کجام مردمانی کرا شتگے؟ ما باقاعدہ سرکار ءَ چہ اے لوٹ کتا و کنگا ایں کہ مارا ہما زمین کہ تو دئی، آ باقاعدہ ریفرنس لائبریری نام ءَ بہ بیت۔ دہقان صاحب ءَ گوشتا کہ ما متبادل شمارا اگر مارا جاگہ رسی، دگہ جاگہ، گڑا ما زمین دئیگا تیار دہقان آں۔ زمین، آیا دہقان ءِ اے زمین وتیگ انت؟ آ موروثی زمین انت، آئی ءِ وجہ تریزت ناکوزت ءِ ہوار ءَ، آ پت پیرکی زمین انت۔ دہقان اشکتا کہ دہقان و صبا صاحب ءِ نیام ءَ اختلافات بیتگاں۔ دہقان ءَ صبا صاحب ءَ گوں کہ اختلافات بیتگاں، آئی ءِ شہادت ءَ رند ہمے اختلافات برجاہ انت۔ ہنی ما گوشگیں جی شما لائبریری سودا کتا، لائبریری شما جو استے بہا کتا، یا شما جو استے دلال ایں۔ راجا گوشا واجہ دہقان ءِ زمین ءِ معاملہ جدا ایں و ریفرنس لائبریری معاملہ جدا ایں۔ گپ اگر دہقان کنے کہ جی ایشاں کلمتی اش سودا کتا، کلمتی ٹک ءِ نام ءَ گڑا اختلاف پیدا بیگ ءَ نا۔ سرکار شمارا زمین دئیگا ایں لائبریری ءِ واسطہ، گڑا شما چے کمٹمنٹ یا چے ایگریمنٹ ءِ سرا اے زمین گوشگا ایں کہ قوم و لائبریری یک نیمگ ءَ، تہنا دہقان ءِ جند یک نیمگ ءَ۔ اے شہید صبا دشتیاری ءِ نشانی ایں۔